Avant de commencer la présentation, j'aimerais bien me présenter. Je m'appelle Ghirbi Hajar. أنا data engineer, data scientist XHub. J'ai pu intégrer XHub à partir de PC ديالي. Alors, XHub, c'est une entreprise là où on travaille sur des projets internes et aussi des projets externes, que ce soit machine learning, deep learning et big data. Alors, concernant le parcours scolaire, je suis lauréate هاجر، de... Oui. اسمحي لي غنقاطعك الدارجة عافاك. Ah. أنا lauréate de l'ENSIAS, filière développement web et mobile. درت migré شوية vers data parce que كنت passionnée من الأول tout ce qui est data science, etc. Donc, في هذه la présentation, j'ai اختاريت لكم واحد le sujet اللي هو l'introduction data analysis avec un outil de visualisation اللي هو Dashplotly. Alors le plan ديال la présentation غادي نبدا اولا غادي نبريزونطي شنو هي data analysis، شنو هما الاهداف ديالها. من بعد غادي نشوفوا شنو هو لو بروسيس اللي كيدوز منه data analysis en général. Par la suite غادي نشوفوا شنو هما لي تيب ديال داتا اناليسيس او الاهم زعما فريمون اهم types of data analysis. من بعد غادي نشوفوا l'outil de visualisation اللي هو Dashplotly. Et finalement غادي نشوفوا كيفاش نقدروا نimplémenter واحد l'application basée sur هذا الفريمورك ويب اللي هو Dash. Alors, اولا غادي نبدا باشنا هي data analysis. data analysis tout simplement هو واحد لو بروسيس اللي كيبدا بلا كوليكسيون ديال الداتا اي لورغانيزاسيون ديالها من اجل اولا الهدف ديال هادشي كامل سي دو تيري دي كونكلوزيون اولا باش نجاوبوا على واحد الاسئله اللي اولا يكون عندنا واحد لوبجيكتيف معين دغيا. Alors, من بين الأهداف ديال data analysis هي discovering useful information, c'est-à-dire غادي نحاولوا نجبدوا من هذيك الداتا اللي عندنا واحد يعني معلومات اللي هي مهمة أو لا حيت زعما ça serait pas ما غاديش يكون من ça serait pas زعما مالا أنه تكون عندنا بزاف ديال الداتا وما نستعملوهاش الصالح ديالنا ونجبدوا من هذه زانفورماسيون اللي هما مهمين اللي يقدروا يعاونونا pour répondre لواحد لي كيسيون bien définies. Bien sûr, par la suite غادي نقدروا يعني parmi les objectifs ديال informing conclusion يعني tirer des conclusions منها ou vers la fin supporting decision making. Alors le process ديال data analysis قبل ما نبداو في لو بروسيس ديال داتا اناليسيس خاص يكون عندنا واحد لوبجيكتيف بيان ديفيني من الاول، واحد لوبجيكتيف اللي هو باين اولا اون كيسيون اللي بغينا نجاوبوا عليها. من بعد كتجي ليطاب الاولى اللي هي ليطاب ديال لا كوليكسيون ديال الداتا. Alors pour l'étape de la collection de la data, il existe plusieurs sources اللي نقدروا نجيبوا منهم data ديالنا. Que ça soit, je vais غادي نعطي des exemples هكا au pif. Que ça soit مثلا احنا dans une entreprise كنبيعوا واحد لو برودوي معين، عندنا une base de données اللي فيها les informations مثلا على les clients ديالنا ولا على le produit ديالنا. Donc, c'est une source de données. Sinon, il y a d'autres sources de données, بحال le web, vraiment une source de données qui est riche. Maintenant, مع l'essor ديال هذا les réseaux sociaux, on se retrouve une quantité de données اللي كتكبر de jour en jour. Par la suite من بعد كتجي ليطاب ديال البروسيسين ديال الداتا. في البروسيسين ما كايناش زعما خدمه بزاف، سي جوست كان اورغانيزيو هاد الداتا في دي طابل يكونوا عندنا دي شون بيان ديفيني، تكون الداتا ديالنا مقاده. par la suite كتجي ليطاب ديال الكلينين. في ليطاب ديال الكلينين باسكو حيت من البديهي ان اي داتا ساينتيست خدم على واحد داتا سيت لابد غادي يكون تلاقى مع مشاكل، يعني الا rencontré des problèmes في هذيك الداتا من بينهم مثلا des champs qui sont nuls.
او لا دي شون خاويين او لا مثلا كاينين دي شون اللي عامرين مي دي انفورماسيون كي نو سون با كوريكت اللي ماشي تالي مثلا نعطي ليكزامبل ديال ان نيميرو تليفون اللي عامر ب 1 2 3 4 دونك حنا en tant que data scientist ou la data engineer on doit implémenter des algorithmes اللي غادي bien sûr غادي يحيدوا لنا هاد المشاكل parfois كيكونوا عندنا des valeurs aberrantes اللي يقدروا ياثروا لنا على الداتا سيت ديالنا او الاناليز ديالنا اللي غنديروها من بعد par la suite كتجي ليتاب ديال l'exploration ديال الداتا هنا في هاد ليتاب سي جوست كنخدموا بدي زوتي دو ستاتستيك اللي بازيك مثلا نشوفوا شنو هي الماكسيموم المينيموم لا ميديان سو سون فريمون دي زوتي دو ستاتستيك اللي كلاسيك معروفين بزاف سينون كتجي ليتاب ديال لامبليمونطاسيون ديال لي موديل اي الغوريثم هنا في هاد ليتاب هنا فين كيدخل الماشين ليرنين شويه وشويه ديال داتا ماينين الوغ بور لي موديل جو في دوني دي زيكزامبل مثلا دي موديل اللي يقدروا يديروا لنا مثلا الفرود ديتكشن او لا دي موديل qui font la prédiction ديال واحد pour répondre لواحد لا كيسيون معينه او لا دي موديل اللي كيديروا لنا لو سكورين ديال لي كليون ايتترا alors من بعد l'implémentation ديال لي موديل كتجي l'étape ديال communication de visualisation et les reports زعما هنا في هاد ليتاب كان امبليمونطيو دي فيزواليزاسيون كنردوا الداتا ديالنا بلو بارلونت يعني كنحاولوا نستخرجوا منها ولا نحطوها في دي غراف بوغ باش تبدا تبان لينا لانفورماسيون ما كنبقاوش جوست في ليتاب ديال ديسكريبسيون مي بلوتو كندوزو ليتاب ديال الفيزواليزاسيون ديال الداتا ديالنا alors في l'étape الاخرى it's data products هنايا c'est juste l'implémentation d'une application على حسب le besoin يعني حنا واخا كنهضروا دابا en général mais finalement على حسب le besoin كتكون عندنا une application اللي الانبوت ديالها غادي تكون هي ديك الداتا سيت ديالنا والاوتبوت هي لا ريبونس على le besoin ديالنا alors هنا في هاد ليتاب غادي نعطي شنو هما الانواع ديال الداتا اناليسيس اللي كاينين اولا كي سون جينيرال لقيتهم جينيرال زعما كيتعاودوا اول وحده هي ديسكريبتيف اناليسيس في هاد لو تيب داناليز كنبقاو في ليتاب دو ديسكريبسيون سيتادير كناخذوا الداتا سيت ديالنا وكنبداو نديرو ميم كو سوا دي فيزواليزاسيون اي تو مي توجور اون اي دون ليتاب دو ديسكريبسيون اون في كو ريماركي شنو كيوقع في الداتا ديالنا واشنو الحوايج نقدروا نستخرجوا من هاد لا ديسكريبسيون هادي لو تيب الثاني اللي هو diagnostic analysis هنا كندوزو يعني كندوزو باش نجاوبوا على السؤال علاش مثلا هذا الشيء وقع مثلا في descriptive analysis كناخذوا لو كاد توجور ديال اون انتربريز كي فون واحد لو برودوي اللي كتبيع واحد لو برودوي معين مثلا كنقدروا نلاحظوا بان لا فونت ديال هذا البرودوي طلعت في هذه لا بيريود هذه في diagnostic analysis on essaie de répondre علاش هاد لي فونت هادو طلعوا في هاد الوقيته معينه يعني on répond لواحد لي كيسيون من هاد النوع في الثالث تيب اللي هو البريدكتيف اناليسيس في البريدكتيف اناليسيس هنا on essaie d'implémenter ولا زعما d'implémenter des modèles pour répondre pour prédire مثلا واحد حاجه معينه on essaie de كندوزو l'étape de prédiction machine learning هنا فين كيدخل machine learning l'implémentation des modèles مثلا de prédiction pour répondre لواحد le besoin bien défini et vers la fin le dernier type اللي هو perspective analysis هنا ملي كيكون عندنا une question on essaie de répondre à هذيك la question métier exemple où on essaie de suggérer des plans d'action pour répondre à la question اللي عندنا. Alors j'espère que شرحت مزيان بعد هاد l'étape. Maintenant غادي ندوزو le deuxième volet ديال la présentation اللي هو l'outil de visualisation اللي سميتو Dash que j'ai pu découvrir انا في l'intégration ديالي في XHub. Alors شنو هو Dash Dash c'est un framework web basé sur Python pour la création des sites web avec des dashboards pour la visualisation de données. Alors, كنعطيوه tout simplement dataset ديالنا وكنélaborer les dashboards.
Alors, on n'aura pas besoin, ما غاديش نحتاجوا des connaissances que ça soit HTML ou JS باش نخدموا بداش. Pas du tout. Il faut خاصنا juste يكونوا عندنا des notions basiques في la programmation Python. Mais en tout cas, il est supporté le backend ديالو بFlask, c'est-à-dire il a بغينا n'implémenter شي authentification شي role هذا نقدروا نستعملوا عن طريق Flask. Ou pour le front-end, نقدروا نستعملوا React.js. Alors, pourquoi Dash? Tout simplement parce que it's a fast framework. Il est vraiment rapide. Sinon, il est facile à apprendre. La documentation dialo موجودة. Et finalement, Dash app code is declarative and reactive, which makes them easy انك implémenter bien des applications واخا complexes ou qui peuvent contenir des dashboards اللي يقدروا ياخذوا en input plusieurs variables. Alors, pour le principe, il est simple. Le principe ديالو زعما خاص تكون عارف واحد ثلاثه ديال les notions. La notion الاولى اللي هي dash components. Dash components, il contient tout ce qui est مثلا slider, checkbox, drop down list, etc. La notion الثانيه هي plotly graphs. Le plotly graphs, il contient les types les charts ou les dashboards. Ou la librairie d'ailleurs, elle a fait bzaf les types de dashboards li kaynin, c'est-à-dire qu'il y a vraiment bzaf les types li qadrou يتستعملوا. Et vers la fin, il y a la notion de callbacks. Le callbacks, c'est اللي كيكونيكتي لك dash component ou le plotly graphs ديالك. Bien sûr, en se basant à l'ID, c'est simple à implémenter. Il n'y aura pas ما غاديش نحتاجوا بزاف ديال les notions de programmation في هذه القضيه هذه. Maintenant, غادي نوريكم واحد app gallery ديال Dash qui contient واحد des exemples de dashboard اللي implémenté بDash. Alors, l'oula had New York Oil Gas, comme vous voyez, هنايا نقدروا نعطيوه en input plusieurs يعني بزاف ديال les variables en input. وها le graph ديالنا كيخرج بحال هكا. Il est interactif, c'est-à-dire نقدر نحط الكورسور هنايا يعطيني les informations x y ديال هذاك le point. On peut zoomer, on peut zoom هكا. Ok, on peut faire la notion de les maps, c'est-à-dire نقدروا ندخلوا les maps زعما en question. كاين هاد لو تيب عاوتاني ديال الداشبورد هنايا اي هكا. جو فو جوست عاوتاني نوريكم واحد لو تيب نقدروا نديروا object detection، يعني تا هو نانتيغريو به نانتيغريو في داش. بحال هنا باغ اكزومبل مثلا هنايا لا ديتيكسيون دون بيرسون كنقدروا نبدلوا الفريم كتعطينا هكا. on peut voir plusieurs informations. هنايا عاوتاني la même chose بالالغوريثم يولو et comme ça. المهم كاينين vraiment هنايا غادي ندوزو المانيفاكتشرين SPC dashboard et d'ailleurs qui peut contenir bzaf ديال les types de dashboard. C'est toujours comme j'ai dit interactif ou c'est facile à implémenter juste en se basant à les trois notions اللي قلنا. Sinon j'espère que باش ما نطولش عليكم j'espère que la session كانت مفيدة و j'ai fait un petit peu le point sur زعما درت شرحت فيا l'objectif من الاول حتى الاخر. et merci. شكرا لك هاجر، شكرا بزاف. merci à toi. لا كيستيون اللي عندي ليك هي لي زابليكاسيون ديال داش بلوتي، واش فاتك خدمتي زعما ان بروجي بيه؟ Oui, d'ailleurs, on travaille maintenant sur un projet Dash et j'ai déjà خدمت ou implémenté des petits dashboards en se basant à la واحد de dataset اللي كنا déjà قادينها. OK. Oui. واش كاينه اون ديفيرونس بين باور بي اي و داش دابا؟ Concernant Power BI,
هو داج سي بوغ غادي يعجب بزاف لي داتا ساينتيست يعني حيت بلا بروغراماسيون بيتون تو بروغرام لو تو من الاول حتى الاخر داكشي على حساب لا فيزيون ديالك peut-être Power BI il impose شويه la structure la logique ديالو mais je trouve انا pour moi صراحه ما خدمتش Power BI mais زعما درت دي ريشيرش عليها هكا mais en tant que زعما ملي كنبروغرامي جو بريفير بروغرامي بشي حاجه انا اللي بروغراميها انا اللي نديرها من الاول حتى الاخر زعما end to end. الو شكرا لك هاجر بزاف. غادي ننتقلوا للسبيكر الاخر اللي هو معنا مهدي. Merci, très bon courage.